بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم آپ کو طواف کے 5ویں چکر کی دعا یاد کروانے اور سکھانے کی کوشش کریں گے۔ اللہم اظلنی تحت ظل عرشک یوم لا ظل الا ظل عرشک ولا باقی الا وجہک واسقنی من حوض نبیک سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شربتا ہنیئتا مریئتا لا نظمأ بعدها ابدا۔ اللہم انی اسألک من خیر ما سألک منہ نبیک سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله تعالى عليه وآله وسلم اللهم إني أسألك الجنة ونعيمها وما يقربني إليها من قول أو فعل أو عمل وأعوذ بك من النار وما يقربني إليها من قول أو فعل أو عمل اللهم أظلني تحت ظل عرشك يوم لا ظل إلا ظل عرشك ولا باقي إلا وجهك واسقني من حوض نبيك سيدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شربتا ہنیئتا مریئتا لا نظمأ بعدها ابدا۔ اللہم انی اسألک من خیر ما سألک منہ نبیک سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله تعالى عليه وآله وسلم اللهم إني أسألك الجنة ونعيمها وما يقربني إليها من قول أو فعل أو عمل وأعوذ بك من النار وما يقربني إليها من قول أو فعل أو عمل اللهم أظلني تحت ظل عرشك يوم لا ظل إلا ظل عرشك ولا باقي إلا وجهك واسقني من حوض نبيك سيدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شربتا ہنیئتا مریئتا لا نظمأ بعدها ابدا۔ اللہم انی اسألک من خیر ما سألک منہ نبیک سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله تعالى عليه وآله وسلم اللهم إني أسألك الجنة ونعيمها وما يقربني إليها من قول أو فعل أو عمل وأعوذ بك من النار وما يقربني إليها من قول أو فعل أو عمل